سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪن تي ڪلڪ ڪريو. دريا خان بحث ٿو ڪري موسيٰ سان ته تون مير سان ٺاهه ڪر. دريا خان وڏي ڪوشش ٿو ڪري ته پاڻ ۾ موسيٰ ۽ مير پاڻ ۾ ٺهي وڃن پر موسيٰ ۽ مير جي وچ ۾ اچي وئي ديوار. نواب خان اهڙي وڇائي آ ڄار جو انهي ڄار مان نڪرڻ ناممڪن آهي. توکي هن وقت مون سان گڏ هلڻو پوندو. مان چوان ٿو ته. موسيٰ ۽ مير جا هڪ ٻئي جي مٿان ٿيا هٿيار سڌا. دريا خان جو به ضد آ ۽ موسيٰ جو به ضد آ ۽ موسيٰ دريا خان جي ڳالهه نٿو مڃي. موسيٰ ۽ مير جي وچ ۾ نواب خان اهڙي وڇائي آ ڄار. ۽ ڇڏين وڙهائي ٻئي پاڻ ۾ يار. اڳتي هلون ٿا ۽ ڏسون ٿا ته نواب خان ڪهڙي چال ٿو ڪري. ٽن خونن جا ڪيس ته آهن. هاڻي جيڪڏهن هو مير کي ماري ٿا وجهن ته پوء صوبيدار کي چئي ڪري هنن ٻنهي جو مقابلو ڄاڻائي پورو ڪري ٿو ڇڏيان. اٿئي بخت. ڳوٺ کان ٻاهر واري رستي تي آهيان. جلدي ڳوٺ جي مٿان اچ، ڦري اچ، شڪار نه هٿن مان وڃي. حضور چاچا سائين، هينئر ئي اچان ٿو. هڪ پاسي نواب خان جي چال ۽ ٻئي پاسي بهاول جي چال. ڇو ته مير جو موچڙو گوليء کان وڌ گهاء ڏيندو آ. ته دوستو اوهان کي گذارش آهي ته هي اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ فالو ڪيو. مهرباني.